سلام، سلام و احترام خدمت تمام شما بیننده‌های عزیز. امیدوارم که خوب باشین، جور باشین، صحتمند باشین، در هر جایی که هستین دوستای عزیز. انشالله که ایام به کامتان باشه. عید قربان را به تمام شما عزیزا تبریک موگم. انشالله که عید خوب داشته شین و متاسفانه که امسال هیچ کدام مو عید خوب هم نداریم، از خاطر که در ارزگان و مالستان و اونجاها مینگرین که جنگ چی حاله دیگه. عزیزای ما در اونجا هر لحظه ترس از دست دادن ازوا زندگی مونیم. امسال متاسفانه دیگه اینمی رقم تیر شد. دیگه کرونا و قرنطین هم در اینجا زیاده، مو برنامه عیدی خاص نگرفته‌دیم. دیگه خواستم که امروز یک چخنه شوروا آماده کنم. اینی هم گوشت بوزه، گوشت بوز، گوشت قربانی که امسال از مسجد تقسیم کده. دیگه خواستم که ای رو ویدیو بگیرم، همراه شما عزیزام شیر کنم. راستش شوروا ره که همه مفهمه چه رقم جور میشه، ولی ای ویدیو یک بهانه بود که عید قربان در شما عزیزا تبریک بگم از طریق چینل خو. امیدوارم که یک سال خوب و خوش در انتظار همگی مو باشه و صلح و صفا در افغانستان بیه. دیگه مو هم خسته شدیم از جنگ و از ای طالب و از همه چیز خسته شدیم. هر روز با ترس از دست دادن عزیزای خو در اینجا زندگی مونیم. دیگه واقعا زندگی خیلی سخته. دیگه امیدوارم که از ویدیو خوشتون بیه و تا آخر ویدیو سیل کین. همچنین از این شوروای خوشمزه. دیگه متاسفانه ما می‌خواستم که بانو آقای خو رم کوی کنم، یک جای ویدیو بگیریم، آوردیم یک جای تبریکی بگم عید قربان رو برایشون، نشد، به خاطر که اینجی تاکید کده که در عید قربان هیچ کس خانه یک دیگر خو نره و جلوگیری کنه از خانه یک دیگر. دیگه گفت خاتونو باید یک جای جمع نشنه، خانه یک دیگر خو نره. دیگه قرنطینه، محکم قرنطینه در اندونزی، تا تاریخ 21 قرنطین بود. معلوم نیه قرنطین میده میشه یا که از نو قرنطین شروع میشه. دیگه جای بانو آقایم هم خالی. ما قبلا هم درش گفته‌دم باز که این برنامه عیدی را دیم یک جای جور کنیم. متاسفانه که قرنطین شد، دیگه نتونستیم که یک جای برنامه بگیریم. دیگه ما امروز تک تنهای خو اینمی شوروا ره پخته منم، همراه شما عزیزا یک جای می‌گیرم برنامه خو. امیدوارم که خوشتون بیه. دوستای عزیز، قبل از اینکه بریم سر طرز تهیه شوروا، لایک ویدیو رو بزنین. دیگه دوستایی که سابسکرایب نکردین هنوز سابسکرایب کن، علامت زنگوله رو بزنین برای ویدیوهای بعدی. موریم سر طرز تهیه شوروا. در قدم اول اجاق را در برق دیم تا که یک کم سرخ بایه. راستی قبل از اینکه شروع کنم موادا ره درشون بگم. اینجی پیاز گرفتم، مینگرین که زیاد پیاز شی. دیگه پنج دانه بانجان رومی گرفتم، یک دانه مرچ دلمه، یک سه دانه لیمویه، سه دانه مرچ تازه یه. پیاز هر چقدر زیاد باشه اونمو قدر شوروایش خوشمزه میه. اندازه از نیم پیاله کمتر روغن ما در اینجی میندازم در داخل دیگ که تا تندرش سرخ بیه. تا که روغن سرخ میه دوستای عزیز، پیاز را در اینجی قیلنم در بین اینزی رنده، رنده دستیه. ای رنده خوب آسانه، او رنده دیگه یک کمک سخته، به خاطر امزو در بین ازی منم. دوستای عزیز، رندیم پر شد دیگه، ازی زیاد جای نمنه. یک دفعه ایش را رنده منم، باز پیاز را دو دفعه رنده منم از خاطر که پیاز زیاده، یعنی در اینجا یک چند دانه منده. دوستای عزیز، اینالی روغو سرخ شده، تا که پیاز میاز رنده میشه ما گوشتا را در بین روغو بندازم که تا تندرش یک کمک سرخ شنه. خو دوستای عزیز، به خاطر از بین بردن خام بویگ گوشت همیشه باید گوشت را در روغن یک کمک سرخ کنی. خو دوستا، اینه مینگرین که پیاز شی اینی رقم خوب شی نرم رنده شده، زیاده مسته. اینالی نوبت باینجانه، این باینجان رم قیلنم رنده میرم. این دوستای عزیز، گرجیش هم خوب نرم کدم. دوستای عزیز، مینگرین که تقریبا سرخ شده، برای یک چند دقیقه سرخ کدم امی رقم. یعنی حالی نوبت پیاز شیه. همو پیاز را که رنده کدم شی منم. برای 2 دقیقه قنجقه پیازم سرخ منم میره. پیاز کسته خیلی هم خوشمزه میه، رقم که سرخ کنی هم بوی گوشت کاملا از بین مبره. اینالی یک قاشق نمک میندازم. نمک استه پیاز رو زود نرم مونه. برای 1 دقیقه الی 2 دقیقه ایره امی رقم سرخ مونم قنجقه پیاز ره قد گوشت. زیاد سرخ نمونم دوستای عزیز، اگه شما خواستین تقریبا 5 دقیقه سرخ کنین لا خوب شی مایه. می‌خوایم ایره یک کمک یخنی تر پخته کنم، از خاطر که در اینجی بچه‌ها ره زیاد سرما خورده، باز بخشی ازو بد میشه. این دوستای عزیز مینگرین که کمک پیاز شی نرم شده. یعنی حالی بانجان را که رندک دادم امو ره شیوه مونم. اینی هم یک قاشق رب بانجان. دوستای عزیز، اینی هم دلمه، نصف دلمه رو گرفتم قیلک دم، ایره هم رنده نم. اینی هم دو دانه مرچه که ایره هم قیلک دم، یک جای رنده نم هر دوی شی. دوستای عزیز، گرجه و رب ره که انداختم تقریبا یک 3 دقیقه سرخ شده. برای 2 دقیقه دیگه میلم که سرخ شنه، چون زیاد آو داره، یک کمک آوش کم شنه. از او پاس آو شیوه مونم تا تندر شه، او ره میلم که جوش کنه. اینی هم یک قاشق دوای دیگ از هر رقم مواده. اینی هم یک قاشق زردچوبه، اینی هم یک قاشق زیره، پودر زیره. دوستای عزیز، مینگرین که سرخ شده دیگه، اینه آو مو نمنده در شی. اینالی اینی آو جوش را تقریبا چهار پیاله شیوه مونم بله شی. در مدت 25 دقیقه الی 30 دقیقه میلم که پخته شنه، یعنی بخار میدم. خب دوستای عزیز، ما در اینجی کچالو را آو جوش کردم پیش از پیش تا که گوشت پخته میشه، کچالو را پوست نم آماده میلم. کچالو را همراه شوروا یک جای پخته کنی، او رقم خوب شسته، فایده داره، ولی مزه شوروا که استه کمک شیرین مونه. باز کچالو هم زیاد خوب شی مزه نمیده. اینی رقم که تنهایی آو جوش منی، باز کچالو هم خوب شی مزه میده، دیگه مزه شوروا هم شیرین نمونه. این رقم آو جوش کن، باز وقتی که شوروای شم آماده شد، کچالو رو در داخل شی بندازین که همراه شوروا قاطی شنه، از او پس نوش جان کن. خب دوستا، بعد از 25 دقیقه سر دیگ ره واز کدم. یعنی امو مرچ دلمه و امو مرچ تازه که رندک دادم، ایره هم ده سر شی میندازنم. یک چند دقیقه سر دیگ ره بسته منم، امی رقم میلم. باز کچالو ره هم میندازنم ده داخل شی. اینی شی هم دو دانه لیمویه که آو شی گرفتم. اینال سر ازی دیگ ره بسته منم برای 2 الی 3 دقیقه میلم تا که مزه امزی مرچ و لیمو خوب بگیره. این گوشت ره مینگرین که پخته شده خوب. خب دوستا، مینگرین که شوروا آماده شده. اموتر خوب شوروای لعابدار آمده دیگه. ما گرجه و پیاز شی خوب زیاد انداخته دم. اینالی می‌گیریم نوش جان منیم که سیل نم چه رقم مزه میده، خوشمزه آمده نمده. امیدوارم که شمو مزه شوروای خوشمزه جور کنین، نوش جان کنین. دیگه امو رقم که گفتم، این ویدیو یک بهانه بود که عید را برای شما تبریک بگم. دوباره میگم که انشالله عید خوب داشته شین و تا سال دیگه همی وقتا انشالله هر آرزویی که دارین ده آرزوهای خو برسین. خو دوستای عزیز، شوروا آماده شد. باش مزه کنم که چی رقم آمده شوروای گوشت بوز. واقعا خیلی خوشمزه آمده. اگه خواستین شما هم جور کن. دیگه امیدوارم که ویدیو برای شما خسته کن نبوده شه و انشالله که برای شما مفید بوده شه دوستای عزیز. تشکر که تا این لحظه بیننده بودین. امیدوارم که خوش شما آمده شه. دیگه اگر خوش شما آمد لایک کن، سبسکرایب کن چینل را، همراه دوستای خو هم شیر کن دوستای عزیز. تا ویدیوی بعدی خداوند یار و نگهدار شم. خداحافظ.